هلا هلا بعد عمري، شو الاخبار؟ شلونك؟ وين الناس؟ وين هالغيبه يا قلبي؟ يا تدري الاشغال شو اسمه يعني. شنو؟ الاشغال. ايش فيك مستانس عاد انت؟ يعني اقول لك عندي اشغال يعني. في شيء يضحك؟ لا بس مستانس من زمان ما شفته. ايه بعد الناس، وين الغيبة؟ لا زمان القمر ما بان. بعد عمري 5 ايام. ها؟ 5 ايام، اشتقت لك 5 ايام واجد علي. الناس تسأل عنك بعد عمري. اي الناس كلها تسأل عنك، وين الشيخ زجران؟ واحد امس قال لي ايش قال لي؟ قال وين القمر زجران؟ يعني كلهم شيخ الا هو قمر. اي يقول قمر، يقول ده اكثر واحد يعرفك ده. بعد شو اخبارك؟ شلون؟ وانت الحين انا بقول لك انت كل ما تغيب فترة وارجع لك اشوفك مستحلي زيادة. كل ما اغيب عنك فترة ارجع اشوفك مستحلي زيادة. بسألك سؤال ممكن يا قلبي؟ يا حبيبي والله انت متى تستوي رجال؟ متى تستوي رجال؟ عاد تمدح فيا شب ولا كلمة. شو مسوي انا زين؟ متى تستوي رجال؟ شب توك عدل وش حالاتك وسألت عنك وما شنو. ليش من زمان ما شفناك؟ اشتقنا لك يا قلبي، اشتقنا لك. هذا والله انت ما عرفناك تقولب صعد زين صعد شين يا بعد يا بعد عمري. ايش الحلاوة ذي؟ كنا وزنك نازل ولا يتهيأ لي؟ اي خففت اكل. لا ما انا رايح بسوي رجيم. لا لا لا، خلي الرجيم من بكره تكفى. خله ابتديت انا. لا لا لا، خله تكفى من بكره. لا تخرب جدولي انا خلاص. ما خل اليوم عندنا ارتباط، عندنا عزومة، خلها من بكره، خلها من بكره. ارتباط عزومة اليوم ما يصلح، انا جايك عشان عزومة. عزومة تستاهل. ايوه تستاهل. لو تستاهل نخلي الجدول بكره. ايه لو بعد اسبوع تبي. إيه. المهم يا قلبي، معزومين عند رجال محترم. محترم. لا تتأخر، ترى احنا بروحنا متأخرين، راح موعد الغدا متأخرين عليه. ابيك تكشخ وتجيني بسرعة، لك 4 دقائق ما تجي ترى. البس وجهك، البس وجهك على 4 دقائق. يلا عاد قام، ايش تنتظر؟ على السريع، ايش تنتظر؟ على السريع، يلا ابوي يلا. هلا حبي، هلا والله. شوي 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 شوي، بسم الله عليك. شوي ضايقه الله يهديك. لا مو بسيارتي ضايقه، الا قل انت حجم عائلي. يلا وين؟ يلا ما قلت الحين يعني كشخت انت الحين. ايوه بس الساعة تعفست شو من حسيرتك اطلع كشخ. لا حبي اقول لك رايح حق رجال محترم، ابيك تكشخ تكشخ تكشخ. وانا احنا لما بكاشخ كاشخ لبسك. لا يا قلبي، لا يا قلبي، ابيك تكشخ تكشخ كشخة اللي ذاك اليوم. واحنا ما بكاشخ. ابيك تكشخ كشخة ذاك اليوم. ذاك اليوم يوم انك تطلع واقول لك صاير ما شاء الله تبارك الله. اي رجل رايحين حق رجال محترم يا اخوي زجران. بس انا بعد كاشخ وذهاب وغتره. اقول لك رايحين حق رجال محترم، تفهم ولا ما تفهم؟ انا الحين كاشخ ترجعي، عشان قلت لي من قبل البس لك. حبيبي ويا بعد عمري، انا ابيك اذا دخلت مجلس قالوا هذا الشيخ زجران. لا تطلع كذا. قام تكفى، ابيك تترتب عاد، ابيك تطلع كشخه يا بعد عمري انت. تدري انا البس الوزارة في المساعه اي عن كشخه والله. اي انا كل شيء يركب علي. ما شاء الله عليك يا بعد عمري. البس لك ثوب رصاص. ايه وقطعه البيضاء. ثوب رصاصي قطرة بيضاء؟ ايه. الله ثوب رصاصي قطرة بيضاء؟ ثوب رصاصي وقطعه بيضاء. طقم نار. نار، انا قاعد اتخيلها عليك بتطلع قمر. يلا خلينا نلبس. يلا بعد عمري، يلا لا تتاخر عاد، لا تروح علينا.